دوشنبے ءَ دیر کن، من بازار ءَ روگی ایں، گد مشین ءَ دئیگی ایں۔ ہائے پیداکیں۔ مارنگ بیا لوگا۔ صبر، صبر۔ چی، چی؟ جنین، اے حلوا ہم پہ تو آرتگاں۔ دوشنبے حلوا تو شر کتگاں زرتگاں، بلے منا موبائلے زور بدے کہ منی سجیں دزگواراں موبائل گوں۔ منی واسطہ بلائیں ٹچ موبائلے بیار۔ من ترا موبائلے زوریں دئیں، باندا انشاءاللہ۔ پہ تو موبائلے من کاریں ترا دئیں۔ کمو وتی آواز ءَ جلتر کن کہ تئی اپوگ مہ اشکن۔ اے وتی نندگ ءُ پادایگ ءَ نہ زان، موبائل دستا کنے کجا زان؟ مارنگ بیا، بیا، بیا بنے۔ من پہ تو موبائلے زرتا، 25000 ءَ زرتا۔ انچو ایشی ءَ بکن کہ ظاہر مہ بی، تئی اپوگی بگندی۔ شریں؟ شریں۔ دوشنبے ءَ موبائل آورتا، ایشی ءَ فیس بک، واٹس اپ، ہچ شر نہ کتگاں آورتا۔ انوں اڈ کنگ لوٹی، دوشنبے جند کاریں کہ بازار ءَ دیم بدیانے۔ واجہ ءَ وھدے کہ کانی تری و ترپ کشی، مرتاں ما اللہ۔ وشے؟ الحمدللہ، شکر اللہ۔ ہاں، مرچاں حرام بہ بازار گندگ نہ بے۔ منی کار سک باز اَنت۔ ہاں واجہ، تو دو جنی ئے، دو جنی ہو بازار گندگ نہ با۔ ترا میار پر نے۔ واجہ تئی گپ صحیح ایں، تو بدے حالاں۔ تو پہ خیری اتکگے؟ وش و حیر، من تئی چارگا اتکاں۔ گوشی تئی گورا زمین نے تو بہائی ئے۔ ما ہو دلمانگوں کہ بہائی کی شریں ریٹ یا منی زور ما کشانے۔ اچھا، کشگے واسطہ؟ جی ہو، منے بدے۔ بلے حاضر واجہ۔ شریں واجہ، من باندا سلامتی بارہ تئی گوما گپ جناں۔ بلے اے دہکانا من گنداں، اے دہکانا مرچی چون وہدیں تئی کرا ایں۔ تو دو سانگ کتا، اللہ ترا زر و پیسہ داتا، تو نگوشے دہکانا جنی بدیاں گوں۔ شما اے تو کندارینے، من غریبے آں، منا واجہ خدا سیزاں۔ واجہ کر وتی حالا گندگا۔ واجہ، من دہکانا گوشتا کہ ترا سانگی واجہ ترا جنا گوشت واجہ۔ اے واجہ نظارہ کنا۔ وشی، وشی دہکان تو لچی ہے۔ وشی واجہ، وشی واجہ۔ او، شریں، شریں، شریں۔ وئے مارنگ چون ئے؟ سلمہ چون ئے تو؟ جوڑ ئے؟ طبیعت جوڑ ئے؟ باپ جوڑ ئے، وش ئے؟ جوڑاں وشاں سجی شکراں، تو مرچی جنے ظاہر نہ بے، کجا ئے؟ لوگ کاراں گوں مصروف آں، یکدم گسی۔ تو نوکی موبائلی زرتا منی چما۔ موبائلی مزو دوشنبے ارگو دوشنبے زو۔ نے ما اتکے گتاں تئی کرا گپیا۔ چونیں گپے؟ ما آئے گتا تئی کرا حال پرسیا کہ تئی اپوگ و اپوگ ماتا ما ملے گیٹ دپا دیتا۔ ایشی و کارے ہمے وڑا کنگ۔ منی چماں و آس دا، من دی ملے گیٹا وت و ما درتکاں، گوشی نوکی پریجی گتا داتگی۔ ایشی و عادتی ہمے وڑا کنگ، منی مرد پشتا کشتا۔ ہمشی مارنگ ترا حال من داتگانی عمل کنگ تئی سرائے۔ ما ایشی درد دے کشاں، بلے منی دستا کئے، بلے کئے تے لوگا۔ ہمینچکا بیتی من ایشی دوایاں زاناں۔ مارنگ وشیں گڑا۔ وشیں۔ شریں گڑا من شتاں، مرچی منگنی، من شمارے نہ لوٹتا سلطان جنین، مرچی منگنی انت لوگا۔ اے نہ من نہ لوٹتگے۔ وے برکا ترا کئے لوٹی، ترا وتی جست نہ کناں، دگہ ترا کجا لوٹاں؟ تو میاری نے۔ ہاں، شکراں وشاں، تو چون ئے؟ ہاں، شکراں وشاں، تو چون ئے؟ زلیخا، من و تئی نیمگا پیداک اتاں، تو کجا روگا ئے؟ من سلمہ، من سر درد کن، من اسپتال ءَ روگا آں۔ ہاں، تئی سر درد کن جنے؟ وے زلیخا، تو حالیا معلوم ئے، آئیا تئی مردا آئی واسطہ ٹچی زرتا، تو چیا معلوم ئے نابود؟ ہاسی تو ٹچی موبائل ءَ گوشے، منی واسطہ جوڑے چمپل نہ زیری نیاری۔ وے جنے، آئی گوں بازار ءَ چکری ترا جست نہ کن۔ بیا جنے، ترا دگہ گپے گوشاں، بیا ترا ملے ءَ بر، بلے منی نام ءَ نہ گرے، ہاں۔ ما ساری رند ءَ رسوا بیتیں بازار ءَ۔ بلے منی نام ءَ مگر جنے، اللہ ءَ چاراؤ۔ یک روچے من لوگ ءَ سر نہ کشی نہ چاری، منا کجا زی؟ دوشنبے، منی موبائل پیکج کٹتا، من پیسہ بدم، کار لوٹائے۔ موبائل ایم بی التگم؟ ہاؤ۔ دستگوارانی وائس کنگی آں، زکنے موبائل کارا نہیں۔ بیا زو۔ دوشنبے، منی طبیعت مرچی شر نہیں۔ جان منی گرم گرم مرچی پورا۔ گڑا تو چیا نشتگے؟ بریں ڈاکٹر رواں پادا۔ آؤ، اڑے مرچی منی طبیعت شر نہ بوتا، من ڈاکٹر بوتگاں، باندا انشاءاللہ من کایاں تئی کرا۔ مارنگ چون ئے، جوڑ ئے؟ شکر وشاں، تئی طبیعت وش ئے، جوڑ ئے؟ شکر ساہی کشاں۔ تو مرچی محلہ اتکگے؟ منا حالے پہ تو گوں جنے۔ تئی مرد و تئی اپوگ من دیتا سونار دکان ءَ نگلس نگلس کنگا اتاں۔ سونار دکان تو منی مرد دیتا؟ من گوں وتی دوئیں چماں دیتا جنے۔ کجا سونارے کرا؟ نو جنے انچو ما و نزاناں، من دکانیا دیستا۔ او چیا شتگے اودا؟ ما وتی گد برتگ اتاں ٹپا والے کرا، من دی ہمودا نشتگ اتاں سونارے دکان ءَ، ما وتی دوئیں چماں دیتا۔ بلے کئیتی من دردے کشانی۔ منی نام ءَ نگرے آؤ۔ تئی نام ءَ نگرے، تو منی ہبرانی منی نام ءَ نگرے آ۔ مارنگ تئی کرا مئے اسپیتیں تاب نیک، منی گد چٹگیں کپتا لوگا۔ اسپیتیں تاب استیں لوگا، اے نا پٹگ لوٹاں، ما پٹانے تو کائے ترا دیاں۔ شر انو مروگا من کمو کار استیں۔ شر۔ شر من صبح کن، بلے وترا ہوشیار بکن او جنے۔ زلیخا بوشت۔ جنے تو منی مرد پشتا کشتا، تو چیا برتا بازارا؟ ترا آرام قرار نی، ترا ہر روچ منی مردا چست کنے برے بازارا، ترا نیمونے پہ بازارا، ترا روپا شاماتے۔ من نزانی دروگ کیا بستا۔ وائے، زلیخا تو گریوگا ئے؟ آ، زلیخا تئی طبیعت وشی، ترا چون انت تو گریوگا ئے؟ مرچی تو توپانے گریوگا ئے۔ منا اپوگا جتا۔ ترا اپوگا جتا؟ ہاں۔ پادا جنے گڑا ترا من ملائی ءَ براں پادا۔ تو وت نابود ئے، تو ملا میاں نہ کنے، برے نو من ترا مرچی براں۔ بیا جنے بیا، ملا دیما مگر آ سیڈا نند، بیا، بیا۔ ملا چون ئے تو؟ شکریں وشیں، شما جوڑ ئے؟ مئے کرا ملا شکریں، تو حال کن بارے، تئی طبیعت وشیں؟ تئی گونڈو وشیں؟ الحمدللہ، الحمدللہ۔ شما حیریت کہ شما وتی حال انا ملا، ہیر و نا ہیری منی پہ۔ اے جنکوکیں جنکوکا اپوگی استی۔ ایشی ءِ مرد ءَ آ جنین ءَ را کتا دل ءِ چیرا و ایشی ءَ را ڈن ءَ ڈیئینتا۔ نی ما آورتا ایشرا تئی کرا، ایشرا انچیں بندے تعویذے ملائی ٹک و ٹاکے بکا کہ مرد اشی سرا آپا بچکرینی بوارتیں۔ شما وتی گپانا جتا، ما شمارا تعویذاں دیاں۔ یک تعویذے گیٹ دپا کل کن۔ یک تعویذ زیر اشی مردارا وارین۔ اشی مرد انچو شیدا بی، انچو شیدا بی گڑا بچارے۔ او کاری بکن بزگیں واروک، اشی مرد جست نکا ملا۔ اشی گیٹ دپا کل کن، او اشی زیر زلیکا۔ زلیکا بوری شریں ملا، وشیں گڑا، وشیں ملا، وشیں، اللہ ترا سبز بکنا منی پترا۔ زلیکا بیا ادا، بیا ادا۔ جنے منا مردمے حال دات، تو منی مردار شتا ملائی کنائینتا۔ ترا انچو منی مرد جست نہ کن، تو منی مردا روے ملا دستا سیر کنائینے۔ منی مردا چیزے بی بو ذمہ دار توے، من تئی گٹا دارم ترا کشاں۔ من سہی نیاں ملیا، منی مرد تو پشتا کشتا۔ زر و مال درست تئی دستا آیاں، منا ہچ نے، من بزگاں۔ تو پشتا کشتا منی مردارا، تو زکی برتا سونارے دکان سور جتا وتی واسطہ۔ انگا ترا شکر دپا نہیں کہ مرد منا جست نہ کن۔ من کدی برتا سونار دکانا؟ من و سہی نیاں۔ کیا ترا گوشتا؟ تو برتا، تو چیر چیر کوری کشے بری، بلے من ترا شنگینا۔ تو چے گوشتا منی مردا تو پشتا کشے برے، ہچ بر ترا منا دیانی، ہچ بر اے گپا بھی مجا۔ دوشنبے تو منا زورے، وتی جنینا زورے۔ تئی جنینا مرچی شتا، منا ملائی کنائینتا، اودا سحر کنائینتا ملائی کرا۔ تو چے گوشے، من ادا انچو بننداں خاموش بباں؟ گپ ءِ جند چی انت؟ تئی واسطہ من دعائیں دنیا وتی یل داتا، مات، پت، برات، گوار درس یل داتاں تئی واسطہ۔ گپ ءِ جند چی انت زاناں؟ گپ اش انت کہ تئی جن مرچی شتا ملایا منا سحر و موٹ کنائینتا۔ ما انچو تئی جن واسطہ خراباں، یا کہ تو وتی جنا را جست کنگا نہ کہ تئی جن اے حرکتاں کنگا ایں، اے حرکتاں وتی جنا بگو مکن۔ اے حرکتاں کن من ننداں لوگا۔ بس ٹھیک ہے، تو خاموش بو، مسئلہ حل کئی، مسئلہ وت حل کئی۔ ملائی ہمے جن زاں گوں تئی شادی شکلا۔ من ملائی کاں۔ دکان، دکان، اینگو دلگوش بو۔ جی واجہ۔ تو ادا سجیں روچ کارا ئے، منی جنین ہر رو ادا مڑتگاں۔ اے چونیں مردمے کہ روت و کہ تو ندیستا؟ ما گندئے ادا یک جنینے پتریت تو درکئے، پتریت تو درکئے، واجہ ہمے سلمان ئے، سلمان، اے یک سیاہمارے پہ تئی جنینا۔ اچھا۔ ہاں۔ بزاں زال ہمیش انت کہ منی لوگ ءَ آسے روک کتا۔ آسے روک کتا نوں بکش آسا۔ ترا کار نہیں۔ اوے واجہ۔ پیرہ مردیں واجہ کشتا شکر گونگی مارا کشی۔ چطورے دہکان؟ ما شکران جوڑان، تو چونے؟ شکر بانک، برے ہمدایاں۔ تو کو ہمدا مرچی برو واجہ تی کاراں کن۔ واجہ ترا پوست پوست کن، منی کاراں چیا کن؟ دوئیں اپوگا میڑے نے۔ مارنگ چونے؟ جوڑے وشے؟ شکر وشے۔ کارتی ہمشاں بزاں برواری کنے ہو۔ سلمان تئی کار بزاں ہمیشاں۔ تو منی گپاں چست کنے برے منی اپوگا دے، اپوگا گپاں چست کنے کارے منا دے۔ مارا دوئیناں میڑے نمے لوگ تو تباہ کتا۔ ابو منی دستی و پادی سہی نے تو منی گوار و منی گوار من۔ پلینڈی کار کنے، پلینڈی کار مارا وش نبی۔ ترا موتی گوہار کتا من نزانتا تو ماری بے میں واسطہ۔ بگر زلفے واجہ جنکا نوں شما شر کنوک ات۔ بوش ترا پنچے من جنم، ترا کلام بجن گوں پلینڈیا شوم، پلینڈ گوں جنینیا شتگے شومیں آڑال۔ بتچ، بتچ کہ ترا کشاں مرچی۔ من شمے دوایا زاناں، من شمے شکایت میر کرا براں۔ من ترا چہ معافی لوٹاں۔ اناں تو منی گوار۔ سچے کارے پلینڈے گتا مارا ایوڑا چو بس کتگے شوما۔ تو منا معاف کن زلیخا۔ اناں منی گوار تو۔ شکریں اللہ کہ ایدوں اتفاق بوتاں۔ عذابی؟ وتی نوں سورے تیاری بکن۔ زکاتا منی واجہ، قربان تی واجہ، زکاتا، من رسید ثوابی کارے۔ جوانی نوں لوگے توکا خوشی اتکا۔ سلامت باتے۔ من گے۔ گپت، ہاں؟ السلام علیکم دوشنبے۔ وعلیکم سلام۔ چی حال ہے؟ چی حال ہے کاودا؟ جوڑ وشے۔ دگہ چی حال ہیں؟ شکر اللہ۔ برابر ہے، ٹھیک ٹھاک ہے، طبیعت وش ہے؟ ما اتکگاں تئی کرا کہ منا زی منی ہمساہگ سلمہ گوشگ کہ منا دوشمبے ءِ لوگیاں ہبر داتگ و لوگا چہ در کتگ۔ او کاودا، زی مسئلہ بوتگ گونڈیں۔ گڑا مسئلہ چون بوتگ؟ باریں منا سرپد کئی باریں؟ کاودا، تئی ہمے ہمساہگ سلمہ، ایشی ءِ کار چے بیتہ؟ کستریں جن ءِ گپ برتگاں، مستریں جنین ءَ منی ءَ داتگاں، و مسترین ءِ برتگاں، کسترین ءَ داتگاں۔ ایشی ءَ یعنی بلاہیں بروہاری ادا کتہ۔ اے گپ درست منی دہکان سرپد بوتہ، دہکان ءَ زی گپتہ، ہاں۔ اور مارا حال داتہ، ہمے واسطہ ایشی لٹ وارتہ توئے واجہ۔ ہاں، ہبر اے وڑا ایں۔ گلیں چاروکاں، چہ اے وڑیں مردماں وتارا بہ پہریزے۔ یکے دومی ءِ لوگانی برباد کنگ ءِ پشتاں، ایشاں گوشاں لوگ سوچ، ایشاں چہ وتارا۔